دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما دنیا ءِ تہ گنداں کہ ہر جاگہ، ہر ملکے کہ بیتیں کہ اودا اگاں نشتگیں مردماناں یک جنجالے یا مصیبتے کہ گیتیں، یا چہ مصیبت چہ قدرتی بہ بیتیں یا بیماری بہ بی یا کہ لشکر کشی ءُ مردمانی نیمگ ءَ چہ بہ بی، گڑا آ مردم ریاست ءِ نیمگ ءَ روتیں، ملک ءِ نیمگ ءَ روتیں، گڑا اے ریاست ءِ ذمہ واری بیتیں کہ آئی زندگی ءِ حفاظت ءَ یا کہ آئی زندگی ءِ، آئی عزت ءِ، آئی ننگ ءُ ناموس ءِ رکینگ ءِ جہد بزاں ریاست ءِ ذمہ داری ایں۔ بلے ما بلوچستان ءِ سرا وہدے کہ بلوچ چاراں، گڑا مارا اے گندگ ءَ کیتیں کہ یک جابرانہ یا کہ تو گوشت کرت کنے کہ یک زوراکی یے کہ بلوچستان ءِ سرا کنگ بئیگ ءَ ایں، آ ہمیش ایں کہ بلوچستان ءَ را، چہ بلوچ ءَ را زندگی ءِ پچ گرگ۔ بلوچستان ءِ تہا فوجی آپریشن یا کہ فوجی لٹکشیاں چہ ہوار یا کہ گلیانی تہا، میتگانی تہا یا کہ نشہانی بابت ءَ اگاں تو بچارئے، گڑا بلوچستان ءِ تہا بلوچ مہلوک ءِ گار ءُ بیگواہ کنگ ءِ ہاترا وڑ وڑیں ہیلہ ءُ ہنر سازگ بوگ ءَ ایں۔ اے درہینانی بندر پدا پیداک انت چہ پاکستان ءِ ریاست ءِ نیمگ ءَ۔ فوجی ایف سی ءِ دست مانجنی ءَ مخلوقاتانی زندگی ءَ را انچوش بیزار کرتہ کہ ہمے مردماں وتی لاش زرتگ ءُ کنڈ نہ کرت ءُ کوئٹہ ءَ شتگاں۔ ہمے بلوچستان ءِ مردماں وت کفن پوش تحریک ءِ درہتہ روانک در کرتہ۔ پدا مرچی بلوچستان ءِ ہمے مردم ہمے فوجیانی ناروائیانی خلاف ءَ، ہمے منشیات ءِ ہلاس کنگ ءِ خلاف ءَ، ہمے زمینانی قبضہ گر کہ کرتگ انت اش کہ پہ زوراکیانی سرا یا پہ زورانسری ہمے زمین کہ قبضہ کنگ بوتگاں، ایشانی واپس کنگ ءِ، ہمے ایکٹ ءِ لا ءِ ہلاس کنگ ءِ ہاترا یک پاد شپادیں موومنٹے، یک روانکے چہ کیچ ءَ تا شال ءَ سرگپتگ روگ ءَ ایں کہ آ بلوچستان ءِ ہمے چاریں ایشوانی سرا، آ چاریں جیڑہانی سرا، اے چاریں پوائنٹانی سرا، اے زہرشانی ءَ یا اے روانک ءَ کنگ ءَ آں۔ گڑا ایشی دیوان ءِ مرچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں۔ گڑا اے دیوان ءِ مئے مہمان ایں واجہ گلزار دوست بلوچ۔ نام ءِ سرا اے اولی تحریک ءِ کہ یک موومنٹے تو، منی خیال ءَ کہ آ پاد شپادیں موومنٹے کہ شہ بلوچستان کیچ ءَ چہ بگر تانکہ شال ءَ۔ ہمے روانک ءِ روح روان واجہ گلزار دوست بلوچ کہ آ بلوچستان سول سوسائٹی ءِ چیئرمین اور تربت سول سوسائٹی ءِ کنوینر ایں اور ہمے سول سوسائٹی ءِ نیمگ ءَ چہ یک پاد شپادیں موومنٹے زرتگے اور شہ کیچ ءَ چہ بگر تا شال ءَ روگ ءَ ایں۔ چیشی چہ پیسر بلوچ ءِ لانگ مارچ بازیں جاگہاں بوتگاں، انچوش کہ بی این پی ءَ یک زمانگے کرتگ ءَ، کوئٹہ ءَ تک ءَ اسلام آباد ءَ اوں لانگ مارچ بوتگ۔ قصہ واقعہ ہما بوتگاں کہ ہمے ایف سی، ہمے مسنگ پرسن، ہمے گار ءُ بیگواہیں مردم۔ مرچی ما حال گراں واجہ گلزار دوست ءَ کہ ہمے پاد شپادیں تحریک ءِ وجہ چی بوتگاں کہ آئی پاد شپادیں یک دگہ تحریک زرتہ، یک روانکے زرتہ روگ ءَ ایں، یا کہ آیا اے وڑیں عمل یا اے وڑیں موومنٹ پاکستان ءِ وڑیں ریاست ءَ را اثر دور دات کناں یا تہنا وتی جند ءِ اذیت ءُ تکلیف دیگ ءَ ایں۔ واجہ گلزار صاحب، ترا ما وش آتک کناں پیسر وتی دیوان ءَ۔ وژنام بات ئے شمس۔ جی، انچو کہ من گوشگ ءَ اتاں کہ اولی چکر شما پاد شپادیں تحریک شما زرتہ روگ ءَ، من ترا پدا ایشی، ہما شما لوٹانی یا شما چارٹر آف ڈیمانڈ ءِ بابت ءَ جست کناں، بلے ایش خیال کہ ایش پاد شپاد ءَ تحریک روگ، آیا شت کنے شما تا پاد شپاد ءَ تا کجا شت، وتی سرا انچو کانفیڈنس یا شما چون زانے کہ؟ ہاؤ، گیشتر سنگتانی جست ہمے بوتگاں چار پنچ روچے، یقیناً تئی بھی جست ہمیش ایں۔ اصلا پاد شپاد ما شت کنیں، پرچہ کہ مئے حوصلہ برزاں، مئے ہمت برزیں سنگتانی اور وتی جندے اسٹیمنا سرا مارا کانفیڈنٹ ایں، مارا آواں شت کنیں۔ جی، ما گڑا ریاست ءِ نیمگ ءَ چونا ہچ نیست نا، اودا بلو ہر کس وتی ہر قصہ و جیڑہ وت بگیشینی۔ دگہ یک جستے ایش انت کہ پاد شپاد روگ ءَ شما شہ کیچ ءَ چہ تا شال ءَ، گڑا شمارا ریسکیو ءِ خاطر ایمبولینس و یا اے وڑیں طریقہ، سسٹم یا سہولت گوں؟ مارا سرکار ءِ طرف ءَ چہ ہچ گون نیست، بلے چونکہ ہر میتگ و دمگاں مئے سنگت اوشتوک بنت، اگاں چشیں ناگیگیں واقعہ پیش بیت، سنگتے دمب بتوسیت یا بیمار بہ بیت، یا پاد تراول بہ بنت، گڑا مئے سنگت اوشتوک آں، چہ تربت ءَ بگر تاکہ کوئٹہ ءَ بروئے، اے سجیں راہ ءِ سرا چونکہ بلوچ ایریا ءَ، وقت مارا کساس پجہ ہوں کاری، وقت سرپدی کہ ریلیاں ہوں کشگا یا مطلب لانگ مارچاں ہوں درائیگا یا۔ نوں میتگ، ہوٹل، ڈابا، گاڑی روگ آیگ ءَ استاں۔ شو چنچو مردم شما درائیگ ءَ پیدل ءَ لانگ مارچ اور پاد شپاد ءَ؟ مئے چار مردم ءِ ٹیم ءَ کہ تربت ءَ چہ اسٹارٹ کاں، فل فلیج سجیں راہ ءَ کہ رو کوئٹہ ءَ سر بیت ایں، شال ءَ، آ چار مردم ءِ ٹیم ءَ۔ پاد شپاد ءِ ایر کنگ ءِ مطلب چی ءَ؟ پرچہ پاد بلے، پاد شپاد ءِ توکا ما ترا ایشی کلیئر کنی کہ پاد شپاد صرف تہنا من بی۔ آ دگہ سنگتاں بھی گوشتہ ما پاد شپاد باں، بلے چونکہ منا دل نہ بوتگاں، گونڈواں چہ من کستراں، من نہ لوٹیں کہ پدا آنی پاد تراول بہ باں، دم بہ براں۔ دم خیر آنی حوصلہ نہ براں، بلے پاد ضرور ریش باں، مردم اٹ جت نہ کن، گام جت نہ کن، شت نہ کن۔ نوں ایشانی واسطہ منی جند پاد شپاد بی، آ سنگتاں بوٹ پاد دئیں۔ گڑا تو چی سرپد بے کہ پہ اے ڈولیں عملاں واقعی ریاست ءَ را توری یا کار باں؟ پرچہ کہ پیسرا انچو یکے و لانگ مارچے شہ کوئٹہ تک اسلام آباد ءَ بو، آئی سرا ہچ نہ بو۔ ریاست ءَ را من نہ سمجھی کہ بلوچ ءِ بزگی توریت۔ بلوچ ءِ بزگی اگاں بتورت، اے نوبت نیتکگ کہ ما وڑ وڑا مارچ کو یا ایجیٹیشن کو، مظاہرہ کو، ریلی کشے، بازاراں بند کناں، پہیہ جام کناں، ہڑتال کناں، آرا مورے من گوشا نہ وا۔ بلے یک ایش انت کہ اگاں اے معاملہانی سرا ما خاموش بہ باں، اے جیڑھانی سرا ما خاموش بہ بیں، گڑا ما وتی استیں یوتھ ءَ را پولیٹیکلی ایجوکیٹ کت نہ کنیں معاملہانی بابت ءَ۔ نوں ظاہر ہے مارا پرامنیں مردماں، مارا پرامنیں وڑیا ایجیٹیشن کنگی ایں تاکہ دنیا سہی بہ بی کہ بلوچ بزگیں، محکومیں، زوراوراں آہگی مردماناں ہوں چہ آنی فیملیزاں، کہولاں چہ پلتا و برتا و گار و بیگواہ کتا۔ بلوچ ءَ را ادا یک دینا دانستہ منصوبہ ءِ تحت ءَ آہاں استیں منشیات ءِ آماچ کتا و زندہ لاش بنائینتا۔ شمئے، ایف سی استیں، جی۔ شمئے ہما چارٹر آف ڈیمانڈ کہ شما بنائینتا، آ چی چی آں؟ شما ڈیمانڈ جند کہ ہمانی وجہ چہ ہمیں شما تحریک زورگ روگ ءَ پوائنٹ چی آں؟ مئے سر، مئے اولی سرا نمبر 1 ءَ گار و بیگواہیں بلوچاں۔ ہر چیز کہ گار و بیگواہیں بلوچاں، چاہے یا سندھ ءَ چست کنگ بوتگاں، یا بلوچستان ءَ، یا ہما اسٹوڈنٹ کہ ہستیں بلوچستان ءَ چہ ڈن، پنجاب ءَ و اسلام آباد ءَ و ہمانگو وانگا یاں، ہر چیز کہ بلوچے گار ایں، آہانی واپسی، آہانی بازیاب کنگ، آہانی پیش دارگ، آہانی فیملیزانا پیش دارگ، آہانی پتاہانی دئیگ اور آہاں عدالتاں پیش کنگ۔ دومی کہ استیں منشیات ایں، ہما منشیات کہ آ جان لیوا آں، ہیروئن ءِ شکل ءَ، کرسٹل ءِ شکل ءَ، شیشہ ءِ شکل ءَ، افیون ءِ شکل ءَ، کوکین ءِ شکل ءَ، کہ آ بلوچ یوتھ ءَ را نہ صرف بلوچستان ءَ بلکیں سندھ ءِ بلوچ اکثریتی علاقہاں ما بچاراں آداں ہوں عام کنگ بوتہ۔ من ترا استیں گڈاپ ءِ مثال ءَ دئیں، من ترا میرپور خاص ءَ آ کہ آدا بلوچ نشتگاں یا ٹٹا ءَ کہ آدا بلوچاں، دادو ءَ کہ آدا بلوچاں، ملیر ءَ لیاری ءَ، ملیر و لیاری ءَ خیر ما وتی بلوچستان ءِ بہر سمجھاں۔ بلے بزاں باقی ماندہ سندھ ءَ بھی ہوں بلوچ ایریاز ہمے وڑ بزگاں گوں منشیات ءِ آماچ جان بوجھ کے کنائینگ بوتگاں۔ اولی ایش کہ گار و بیگواہیں مردمانی آرگ، دومی منشیات ءِ خلاف ءَ، سیمی۔ سیمی سر ایف سی کہ آ مئے شہر و میتگاں، اسپیشلی بلوچستان ءَ کہ مئے شہر و میتگانی توکا نشتا، اسکولی ءِ سرا نشتا، عبادت گاہی ءِ سرا نشتا، مسیتی ءِ سرا نشتا، ٹیلیفون ایکسچینج ءِ سرا نشتا، ڈسپنسریزانی سرا نشتگاں، مردمانی لوگانی سرا نشتگاں، مشکے ءَ اے حال انت کہ مردمانی لوگ اش قبضہ کتگ ءُ نشتگاں، میتگانی توکا نشتگاں، پجہ نیارن اش، ما دری مخلوقے آں، میتگانی توکا، شہر و میتگانی توکا ہر یکے یکے ءِ سیادیں، وارثیں، نزیکی، پردہ نظام نیستیں۔ مئے زالبول تنی وھدی تک قضائے حاجت ءِ واسطہ تنی وھدی تک شیپ و جراں رونتیں۔ لیٹرین ءِ سسٹم مئے بازیں ایریازاں نیست، میتگانی توکا ہم آدا بھی مشاں مورچہ بستہ، لوگانی چتاں نشتگاں، اسپتال و اسکولانی چتاں نشتگاں۔ مئے میتگاں یلہ بداں، در بیتیں، بروتیں انچیں جاگہے بنندی کہ ادا آبادی نزیک ءَ مہ بیتیں۔ اے ہمے سئیں ڈیمانڈ شمئے؟ چارمی استیں لینڈ ایکوزیشن ایکٹ۔ اے استیں ایکٹ انگریز ءِ جوڑ کتگیں یک سیاہیں قانونے کہ آ 1894 ءَ سب کنٹیننٹ ءَ انگریز ءَ جوڑ کتا کہ انگریز ءَ را ہما ہندوستان ءِ، اے وقت ءَ نوں پاکستان ءِ، افغانستان، سوری، اے تئی بنگلہ دیش ءِ، انڈیا ءِ۔ نوں ایشانی توکا ہر جاگہ کہ آناں زمین ءِ ضرورت بوتا، سب کنٹیننٹ ءِ توکا آئی استیں زمین آدا قبضہ کت کتا۔ اے ہما ایکٹ ایں کہ 47 ءَ پاکستان بنتا، استیں ساری ءَ کہ بلوچستان پدا 48 ءَ کہ ایشی دوبارہ پدا بلوچستان ءِ سرا قبضہ کتا، آئی پدا ہمے ایکٹ ءَ را ایز it is وفاق ءِ طرف ءَ چہ لاگو ایں۔ آ اسٹیٹ کجام بھی ٹیم با بلوٹی تے، آ بلوچستان ءِ ہمینچو ایکڑ زمین کہ بلوٹی، آ استیں آہانی سرا قبضہ کت کنتے۔ اشگی سے چار مثال مطلب اے رنگ ءَ دات کت کنی کہ آرا اگا عسکری بنیاد ءَ زمین ءِ ضرورت بہ بیت، گڑا اگاں زمین مئے یک گریبیں مردمے اگاں، اگاں 4000، 3000، 2000 ایکڑ ءَ یا یک فیملی اگاں، یک ٹرائبے اگاں، گڑا اے صرف عدالت ءَ اے کت کنن کہ وتی ہمے وخت ءِ مطابق ءَ زر ءَ کلیم کت کناں۔ اگاں ایکڑے 50,000 اے کلیم کت کناں لکھ روپی، 1.5 لکھ روپی، مطلب دو گنا، سے گنا وتی معاوضہ ءَ کمپنسیشن ءَ بڑائینت کت کناں، گیشتر زر گت کت کناں، بلے زمین ءَ ہرچ لحاظ ءَ بارتیں۔ باید اے ایکٹ ختم بہ بیتیں۔ آ استیں انڈسٹری ءِ نام ءِ سرا، نیوی ءِ نام ءِ سرا، ہاؤسنگ اسکیمانی نامانی سرا، آ استیں گراؤنڈ و اسپورٹ ءِ نام ءِ سرا، آ وتی بیس کیمپ بنائینگ ءِ یا کنٹونمنٹ جوڑ کنگ ءِ نام ءِ سرا وقتاً پہ وقتاً بلوچ ءِ زمین ءَ را قبضہ کنگ و برگ ءَ انت۔ اے ایکٹ ما گوشاں ختم بہ بیت۔ ایشی ءَ چہ فوجیاں چہ علاوہ چونا بلوچستان ءِ باز ایریا کہ ہستاں، بلوچ اور پشتون ایریا آں، بلوچ ءَ را وا پیپر ڈاکومنٹس نے، اکثر کہ زمین پشتاں چہ پسے بوتا، پیروکے بوتا، یا پٹے بوتا، یا کہ کوہے بوتا، یا علاقہ بوتا، ہمائی ہم نام ءِ سرا آیاں بوتا، تک تہ روچی مروچی ءَ۔ نی انی اے آ بلٹاں، پشتون بلٹاں ہنچوشیں، بلوچستان ءِ آدگہ قبائلی بلٹاں ہنچوشیں کہ کسے ءَ کہ پیپر نیست ثابت کرت کنگ ءَ نہ ایں، آیاں ہوں سرکار وتی نام ءَ الاٹ کنگ ءَ برگ ءَ گوں۔ ادا معاملہ دو کہ نا۔ جی۔ ایشی کی سرا ما سنگتاں ہوم ورک کتا، اور خاص طور پر مئے این ڈی پی ءِ سنگتاں، نیشنل ڈیموکریٹک پارٹی ءِ سنگتاں ہوم ورک کتا۔ بازیں جاگہاں زمین قبضہ ایں، مئے قبضہ ایں، گو کہ بلوچ ءِ قبضہ ایں۔ اگہ پشتون بیلٹ ایں، گڑا پشتون بیلٹ ءِ مردمانی قبضہ ایں، گو کہ کتونی نے، رجسٹریشن نیست ایں۔ آ دگہ گپے، نوں مئے علاقہ ہاں کتونی زندگی کس نزان کتونی نام چی اے، بلے پدری جدی زمین آں۔ تو اگر ٹرائبل ایریا ہاں بروئے، ٹرائبانی نام آں زمین۔ مکران اگر ٹرائبزم نیستیں، ادا کہ تو کائے، ادا فیملیزانی نام آیاں۔ پت و پیرکی زمین مردمانی گو کہ آہانی کرا استیں کتونی یا رجسٹریشن ءِ آ ٹیم نہ بوتا، انی کتونی مئے کرا استیں، کیچ ءَ و کتونی 1985 ءَ چہ شروع بوتا، ضیاء الحق ءِ دوران ءَ ساری کتونی متونی وڑی سسٹم نہ بوتا۔ باقی ماندہ بلوچستان ءَ کوئٹہ ءِ کش و کر ایریا بینے کہ آدا سیونٹیز ءَ چہ کتونی بوتا، بلے تئی استیں چیا خاران ءَ او ایٹیز ءَ بھی ایون نہ بوتا، نائنٹیز ءَ بوتا۔ تئی آواران ءِ بیلٹ ءَ اوں نائنٹیز ءَ ایشاں کتونی شروع کتا، گڑا مردم وتی پدری یا استیں بن پیروکی زمینان ءَ وتی کلیم یل نہ داتا نا، اوشاں میگاں آنی قبضہ آیاں، آہاں ہمودا استیں زراعت کتا، ہمودانی چراگاہ بوتگاں۔ ایون سر ما چونکہ بلوچ بازیں ٹیم با سردی ءَ شتا کوہ و دراں، گرمی ءَ میداناں کہ اتکا، گڑا آہانی وتی کلیم کتگیں زمین بوتگاں۔ بھئی من سردی ءَ پلان جاگہ رئی، گرماگ ءَ من پلان جاگہ رئی۔ نوں گڑا گرماگ ءِ بھی زمین ہمائیگی بوتا و سارتی ءِ بھی زمین ہمے فیملیز ءِ، ہمے ٹرائب ءِ یا ہمے مردمانی وتی بوتگاں۔ نوں ای بہانہ ءَ بایدیں ہمے زمین ءَ قبضہ مکن۔ جی، شما دگہ یک جستے چی کہ گڑا انی اے مسئلہ را شما سول سوسائٹی نیمگ ءَ چی زرت شتگی؟ اے چونیں پولیٹیکل پارٹیزانی کار ایں، بایدیں پولیٹیکل پارٹی کارا بکناں، بلے پولیٹیکل پارٹیز عملی صورت ءَ ہچ نہ کناں، اسٹیٹمنٹ دیاں اور تقریر بھی کناں، گپ بھی کناں، ملاقات بھی کناں عہدہ دارانی گوما، ریاست ءِ مستریں عہدہ دارانی گوما، بلے اشکیں ریزلٹ اش نیستیں۔ نوں چو ما چہ کوشش اے کنگا ایں کہ آ ریزلٹ اورینٹڈ بہ بیتیں، یک عملے بہ بیتیں اور عمل ءِ مز پد برسیتیں۔ نوں چونکہ سول سوسائٹی آ عام عوام ءِ وتی استیں راج ءِ نمائندگی ءَ کنگا ایں۔ چاہے آ کجام مکاتب فکر ءِ مردمے، چاہے آ کجام ڈپارٹمنٹ ءِ مردمے، چاہے کجا جاب بھی کنگا ایں۔ تو سول سوسائٹی درسینانی نمائندہ ایں۔ اے وڑیں دگہ شریں پلیٹ فارمے بایدیں ببوتیں کہ اے پارٹیزانی کاراں ہاں ہوم ورک بکتیں، اے وڑیں قدم چست بکتیں، اے چیزانا، مطلب، ایف سی بگاؤ مہم بایدیں پارٹیزانی ببوتیں۔ منشیات ختم کنگ بایدیں پارٹیزانی بزرتینا مدہانا۔ گار و بیگواہیں بلوچ جینوئن استیں پولیٹیکل ایشو اے۔ لینڈ ایکوزیشن ایکٹ و پارلیمانی یک ایکٹ اے، اے بایدیں پولیٹیکل پارٹیزاں بزرتینا۔ بلے مئے بدقسمتی ایں کہ پولیٹیکل پارٹیز نہ زورگا یاں، شاید آہانی وتی ہیڈن ایجنڈا باں یا آہانی وتی پالیسیز باں یا آہانی وتی بیانیہ بنت، آہانی وتی الیکشن مینیفیسٹو بنت، شاید ہمے حوالہ ءَ بازیں چیزا کیئر کناں۔ چونکہ سول سوسائٹی نہ ووٹ ءَ روت، نہ کہ استیں آرا گوں پارلیمنٹ ءَ کارے استیں، آ وتی عوام ءِ نمائندگی ءَ جینوئن ایشوزانی سرا کنت۔ ہمے حوالہ ءَ ما مجبور آں، ما ایزاری زوراں۔ گڑا ایشی ءَ، گلزار صاحب، چونا ایش چکاستگیں چیزے، ہمے کہ شما کنگ ءَ ات، فرض کن، ہمے موضوع کہ شمارا گون انت، چونکہ یکے ایش انت کہ گار و بیگواہیں مردمانی خاص کر کہ ایشی سر بی این پی ءَ ہوں یک لانگ مارچ و یا کہ ہمے وڑیں اسٹرائیک کرتگ ءَ یا کہ باقی کیمپ ہوں بوگ ءَ آں، درہائیں جاگہاں بلوچستان ءِ، یکے شہ بلوچستان، شہ کوئٹہ چہ اسلام آباد ءَ تک ہوں ہمے وڑیں یک لانگ مارچے بوتگ ءَ۔ گڑا شمئے ٹارگٹ چی ایں؟ آیا شما ہمے وتی واقعی ہمے کمپین ءَ وتی آخری ریزلٹ ءَ تک دارے یا کہ بازیں تحریک بوتگاں درمیان ءَ آتکگاں، پدا ہلتگ ءَ شتگاں، گار بوتگاں؟ شما چنچو مطلب امید شما کشت کرت کنے کہ شی ریاست ءِ اے ڈیمانڈاں پورا کرت بکنے؟ بچار، اے ریاست ءِ سرا امید کنگ یا اوست دارگ ءِ جند و ما سرپد بی مئے بیوقوفی بیتیں۔ بلے پدا من ترا ساری ءَ گو کہ ما ہما وڑا دستا کٹا نہ کناں، نہ ننداں۔ ما کم از کم وترا عذاب کت کنیں۔ وتی ضمیر ءِ دیما ما ملامت نہ بیں۔ مطلب، من ترا دگہ گپے گوشی نا، مردم ہنگر اسٹرائیک ٹل ڈیتھ کنن نا۔ آ زاناں وترا عذاب کنگا یاں، آنی استی منائینگ بیں یا نہ بیں، بلے ایشو ریز بن کم از کم عوام ایجوکیٹ بی ایشوزانی حوالہ۔ مردم خودسوزی کناں، پٹرول پر ریچاں وترا پریس کلبانی دیما وترا کشاں۔ لاہور ءَ یک معاملے بوتگ، پیپلز پارٹی، مشرف ءِ دورا شمارا گوشیں جنکے وترا چو کشتگ ات، خودسوزی کتگ ات۔ ہندوستان ءَ دو سے انچیں معاملہ بوتا۔ لیٹن امریکہ من دوشی وانگا اتوں، آ دہوں دو سے انچیں معاملہ بوتا۔ مردم خودکشی کناں اے واسطہ کہ منی استیں قوم ءَ را اویئر برسیتی، مطلب خودسوزی کناں، پٹرول پر ریچاں میڈیا ءِ دیما یا ہنگر اسٹرائیک ءَ رونتے۔ ما دیستگ کہ استیں جیل ءِ توکا راجگرو ایزیاں کتگ ات، برٹش انڈیا ءِ ٹیم ءَ۔ نوں آہاں وتی عوام ءَ را ایجوکیٹ کتا۔ ظاہر ما بھی انچیں قدم چست کنن کہ مئے عوام ایجوکیٹ بہ بی۔ من ترا ساری گو ما تپنگ ءِ واجہ نہ ایں، توپک ءِ واجہ نہ ایں، ما قلم ءِ واجہ ایں، ما تحریر و تقریر ءِ واجہ ایں۔ نوں ما ہما کاراں کنن کہ ما اش کت کناں۔ اے حوالہ ہستیں، ما وترا وزاب کت کناں۔ جی، انچو کہ کوئٹہ ما گندگا ایں، چو بلوچ ءِ تو منی خیال ءَ چو پریس کلب بہ بی یا ہر چوک بہ بی، یک جاگہے اسٹوڈنٹ نشتگاں، جاگہے ٹیچر نشتگاں، جاگہے دگہ یک طبقہ ای، دراہیں ڈپارٹمنٹ یا تہر بھوک ہڑتال اور اسٹرائیک و زہرشانی نشتگاں۔ پد بلوچستان ءِ تہا بلوچ مسئلہ ءَ را ما شما درا گندگا ایں کہ چوش نہ میڈیا ءِ حوالے ءَ کس دیم ہائی لائٹ نہ کن اور بلکہ یک ایشو سرپد نہ باں۔ اور سرکار ءَ شما وت گندگے کہ کے آرتا کہ چونیں نے۔ گڑا ہمے عمل ءَ کہ فرض کن پارٹی اوں نہ کناں، کسے نہ کناں، شما سول سوسائٹی والا، گڑا شہ کوئٹہ ءِ بجا اگاں شما اسلام آباد ءَ یک شریں زہرشانی فرض کن بکنے کہ فرض اود بازیں میڈیا ہستاں، ادارہ ہستاں، یا کہ یونائیٹڈ نیشن ءِ دیما بھوک ہڑتالی کیمپے، ہمے مسئلہانی سرا کمو گیشتر اثرمند تر بوت نہ کناں تئی خیال ءَ؟ تئی سک درستیں جست شر اتاں، بلے تئی شرتریں جست ہمیش ءَ تنی وھدی تک۔ اصلا مئے ٹارگٹ فرسٹ آف کوئٹہ ایں۔ نوں کوئٹہ ءَ اگاں مئے مطالبات پورا نہ بوتاں یا کوئٹہ گورنمنٹ ءَ مارا چہ ٹائم زرت، مئے پدا سنگت استاں۔ نوں جیسا تربت سول سوسائٹی ءَ انیشیل کتا عملی صورت ءَ، بلے آئی کی سپورٹر استیں این ڈی پی ایں، بی این پی مینگل ایں، بی ایس اوز آں، اور مطلب تئی استیں بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن دگہ دو استیں، آہاں بلوچ یکجہتی کمیٹی ایں، آدگہ نیشنل پارٹی ءِ گوما ما ہوں گپ کنیں کہ آ بھی مارا سپورٹ بکن کوئٹہ ءَ، بی این پی عوامی ایں۔ نوں ایشانا ما گوشاں مارا اسٹرینتھ بدیاں، مارا سپورٹ بکناں۔ ما پدا وتی اصل اسٹیک ہولڈرانی گوما گپ کناں۔ بی ایس اوز ہم مئے اصل، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ہر چیز کہ استاں، بلوچ یکجہتی کمیٹی ایں، این ڈی پی ایں، سول سوسائٹیز کہ استیں مختلفیں جاگہاں فارم آں، جیسا پنجگور ایں، خاران ایں، کوئٹہ ءِ سطح وتی ایں، خضدار ءِ سطح وتی ایں، مستونگ ءِ سطح وتی ایں، نوشکے ءِ سطح وتی ایں۔ نوں ما بارکھان ءِ سطح وتی ایں، سول سوسائٹیز آنی گوما ننداں ہمودا فیصلہ کنیں کہ فردر ما دیما برویں یا بنندیں۔ پدا ما چاراں منی خیال ءَ موسم گرماگ بھی آئیگا ایں، دیما پدا دیم رمضان ءِ ماہ بھی کپگا ایں۔ نوں بوت کن کہ ما رمضان ءَ رند ہوں در اتکاں۔ جی، گلزار صاحب، گڈسرا من ترا صرف ہمے گوشگ لوٹاں کہ شما درآیگ ءَ اولی چکریں شما پیدل ءَ درآیگ ءَ بازیں جنجالاں چو کہ بگندے شمارا مطلب انچوش کہ ایف سی ءِ جند ایں یا کہ پاکستانی ہمے طاقتاں، اے فورساں یا ترا شمارا فورس بکناں، بداراں، تنود ءَ روگ ءَ میلاں، مطلب یا اے وڑیں چیلنجز ہستاں شمئے دیما آیگا ایں، موسم ءِ سرد و گرم ایں، اے شمئے اے وڑیں چیلنجز آں۔ پدا انچوش کہ تو وت گوشت کہ رمضان بھی آیگا ایں گوں، اے اوں یک مزنیں، یک اے وڑیں پندانی تہا یا کہ سفرانی تہا یک روچگی اور اے دوئیں چیز باز مشکلیں حالاتانی تہا آں۔ تو گوں مخلوقات ءَ را بحیثیت بلوچستان سول سوسائٹی چیئرمین تو وتی ہمے پروگرام ءِ بابت ءَ گڈ سر ءَ چی گوشگ لوٹ ئے؟ ما اے کلوہ دئیگ لوٹیں کہ منی بسات نہ ایں من کلوے بدیں، بلے تو کہ منا چون گوشت، منی راج ءِ گوما، گوارانی گوما، براتانی گوما، کماشانی گوما دزبندی ایں کہ اگاں ما و شما گار نہ ایں، مئے شمئے فیملیزاں چہ کس گار نہ ایں۔ ما شما بچاریں کہ ہما فیملیزاں چہ کسے گار ایں، بیگواہ ایں، لاپتہ ایں، ٹارچر سیلانی توکا ایں، ٹارچر سگگا ایں، آہانی سرا چی گوزگا ایں؟ پاد بیائے۔ ہمیشانی واسطہ آواز ءَ چست کنن ءَ تاکہ اے گار و بیگواہیں بلوچ در بیاہاں۔ دومی، اگہ مئے شمئے وتی مردمے منشیات ءِ آماچ نہ ایں، اگہ ما شما بچارن ءَ کہ مئے فیملیزانی توکا یکے منشیات ءِ آماچ بہ بی، آ بزاں چو مرگ ءِ حساب ءَ ایں، صرف ساہ ءَ روت کہ، بلے باقی نشئی ما شما دیستگیں چوناں۔ گڑا ہماہاں فیملیزانی بارہ ما بسوچن کہ آہانی یکیں لوگ ءِ توکا چار چار پنچ پنچ تا سپی ئیں بچانا ڈرگ ایڈکٹڈ کتا، دور داتا۔ آ بھی یک منصوبہ ءِ تحت ءَ۔ ہمے وڑا ما شما بلکیں لوگ و بنگلہ و کاشی کڈکاں بازینا ایف سی ءِ مداخلت نہیں، بلے ہما میتگ و ہما فیملیزانی ما حالا بگرن کہ آنی لوگ ایف سی ءَ قبضہ کتگ، آنی اسکول، آنی کالج، آنی عبادت گاہ قبضہ کتگ۔ واجہ ہمانی واسطہ ما پاد بیاہاں۔ او زمین مئے شمئے درسینانی زمین ایں، ایشی سرکار چیا بہ بارت؟ پاد آیاں، کار کنن، محنت کنن، کم از کم وترا وزاب کنن۔ اور من گوں شما دزبندی کہ گار و بیگواہیں منشیات ءِ خلاف ءَ، گار و بیگواہیں بلوچانی بازیابی ءِ واسطہ پلیز پاد بیائے و مئے ہمراہداری ءَ بکنے۔ کوئٹہ ءَ تک میائے گوں اخلاقی سپورٹ مارا بدیے بس۔ کوئٹہ تک ما ور رویں انشاءاللہ۔ سلامت باتے، خیال ءَ بدارے۔ سوبین باتے، وشیں بانداتے بگنداتے۔ منتوار واجہ شمئے۔ جی شرفمنداں، چونکہ شما گوش دارگ ءَ ات، واجہ گلزار دوست بلوچ ہبر کنگ ءَ کہ اے دریں گپانی مول و مراد ہمیش انت کہ گپ، اے ہبر اے نہ انت کہ تو اے کار ءَ چنچو حد تک برت کنے یا کہ چہ تئی کار کامیاب بی یا نہ بی، بلے مستریں جرات یا کہ مستریں ذمہ واری یا مستریں کمٹمنٹ ہمیش انت کہ ہما کار ءِ بندات کنگ ءَ انت۔ تو ہنچوش خاموش بوگ ءَ یا کہ وتی اے جیڑہ کہ بلوچستان ءِ بلوچ ءِ کلیں بلوچ ءِ مسئلہ جوڑ بوتگ انت، چوشیں گسے نے کہ اود ءَ گار و بیگواہیں مردم نے، چوشیں لوگے پش نہ کپتگ کہ اود ءَ منشیات نیست انت، یا چوشیں ایریا نیست انت کہ اود ءَ سرکار ءَ وتی زوراکی ءِ سر ءَ قبضہ نہ کرتگ انت۔ ایش اگاں مرچی ما خاموش باں، بزاں ما وتی ہما اوبادگ کہ باندا پیداک بوگ ءَ آں، ما آیانی دیما جواب دہ آں و ہما آیانی دیما مجرم آں۔ اور خاموشی اگاں زانگ و سرپد بوگ مذہبی حوالہ ءَ بچارے یا انسانی حوالہ ءَ بچارے، گوشنت کہ ظلم ءِ دیما اگاں تو خاموش بوگ ءَ، زوراکی ءِ دیما اگاں تو خاموشی نندگ ءَ ئے، وتی بچارینگ ءِ خاطرا، گڑا مطلب ایشی ہمیش انت کہ تو بزاں گوں ہما جرم ءَ برابر ءَ ہوار ئے گوں۔ گوں ہمے دانکاں گوں درسیں چاروکاں دستبندی کہ ہمیش انت کہ ہمے روانک کہ روگ ءَ انت شہ کیچ ءَ تا پنجگور، تا شال ءَ، ہر علاقہ ءِ مردم ایشانی نزیک ءَ بیاینت اور یکجہتی ءِ اظہار ءَ بکناں اور ہمے ثابت بکناں، اے بگوش انت کہ ما واقعی اے درہیں بلوچ ءِ مسئلہ ایں، اے چاریں پوائنٹ ایں، اے چاریں ٹک ایشان گون روگ ءَ آں، اے اوورآل بلوچ ءِ مسئلہ ہما وہداں ثابت بی کہ تیوگیں بلوچ ایشرا وتی مسئلہ بکناں۔ منتواراں۔